بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، میں اڄ ہک افسوسناک اور دردناک خبر گھن کے آیاں۔ ایں ٹائم مسجد تقویٰ مولانا یاسین صاحب دے مسجد وچ موجود ہاں۔ کل آدمی آئے آڑے کول تے او اپݨے ٻچے کوں دم رکھواوݨ آئے۔ اتھاں ٻاہروں ایں چھوٹے گیٹ کول آن کے اوں موٹر سائیکل کھڑائی ہے۔ اوندے کول غلطی ایہا تھئی ہے جو چابی اوکوں موٹر سائیکل دے وچ بھل ڳئی ہے۔ جیویں دم رکھوا کے واپسی آئے تاں موٹر سائیکل کونی۔ کہیں آدمی گپ کیتی ہے، جب استاد صاحب دی موٹر کھڑی ہے، یا استاد دے پتر دی کھڑی ہے، یا کہیں دوست دی کھڑی ہے، تاں مہربانی کر کے، اڄ جمعے دی ݙیہاڑ ہے، موٹر سائیکلاں دا رش ہوسی، آ کے اللہ دے گھر دے وچ مسجد وچ کھڑا ݙیو۔ جئیں گپ نہیں کیتی، چوری دے حساب تے کیتی ہے، تاں اوندی 1.5 لکھ روپے دی موٹر ہے، او منگ کے گھن آئے۔ غریب بندہ ہے، اڄ کل تیکوں پتہ ہے، ٻہوں مہنگائی دا دور ہے، او آپ منگ کے گھن آئے۔ جو اوندی ذاتی ہووے تاں او نہ منگیا۔ غریب آدمی دور دراز کول دم رکھاوݨ ڄائے۔ اللہ تہاݙے رزق مال وچ مزید برکتاں گھتیسی تے تہاݙی وکسی ٹوٹل 20 یا 25 ہزار دے کباڑ دے مل وچ، تاں اوندا 2، 2.5 لکھ روپیہ دا نقصان ہے۔ تاں مہربانی کر کے اڄ جمعے دے ٹائم آ کے کھڑا ݙیو۔ جئیں گپ کیتی ہے، جئیں سچ کیتے، اللہ اتوں مزید تہاکوں برکتاں ݙیسی اور تہاݙے رزق مال وچ برکت تھیسی۔ اور میرے دوستو، ایکوں لازمی شیئر کر ݙیو۔ خدا۔